مديني جو شهر آ، منهنجي محبوب جي صحابين جي ڪچهري لڳي پئي آ، منهنجي دلبر نبي فرمايو. سبحان الله چئو منهنجي دلبر نبي فرمايو، او غلامو! مان هيء توهان کي ڳالهه ٿو ٻڌايان پر اها ڳالهه توهان وٽ امانت هجي. امانت ۾ خيانت نه ڪجو. جي يا رسول الله! منهنجي دلبر نبي فرمايو، توهان کي ٿو ٻڌايان ته ڪافر کي مارڻ ثواب آ. سبحان الله ته چئو. محبوبن ته ائين فرمايو، جنهن نانگ ماريو ڄڻ ڪافر ماري، وڇون ماريائين ته به ڪافر ماري. توهان ڏسندا آهيو جڏهن ماڻهو نانگ ڏسندو آهي ته جذبو اچي ويندو آهي ته يار وارو ڪيان هن کي ماري وجهان. ڇو جو اهو محبوب جو ثواب ياد ايندو آهي. اهو دشمن آهي هن کي مارڻو آهي ته ثواب آهي. او منهنجي پرينء جا پروانو! منهنجي محبوب جو غلام آ، منهنجي محبوب جو صحابي آ، جنهن جو نالو حضرت ابو لبابه رضي الله تعالٰي عنه منهنجي محبوب جي ڪچهريء ۾ ويٺو آ. محبوبن فرمايو. اها ڳالهه توهان وٽ امانت آ. پاڻ ۾ هڪ ٻئي کي ڳالهه ٻڌائجو، ڪافرن کي نه ٻڌائجو. حضرت ابو لبابه رضي الله تعالٰي عنه ان جو ڪيترائي ميل مديني جي شهر کان گهر پري آ. حضرت ابو لبابه رضي الله تعالٰي عنه محبوب جي ڪچهري ٻڌي ڪري گهر ڏي روانو ٿي ويو چئو سبحان الله چئو لڳي تنهنجي تار آ جن کي سي دنيا ۾ اهي ديوانا. اهي ديوانا. اصحابي پهريون نمبر پيار ۾ ها. او منهنجي پرين جا پروانو! حضرت ابو لبابه جڏهن گهر موٽي آيو، هڪ ٻه ڏينهن گذريو گهر کان ٻاهر نڪتو آ. ڇو جو محبوب جي عاشقن ۾ ته جذبو هو. ڪافرن جو ٽولو بيٺو هو. ڀرسان اچي ڪري بيهي ڪري هن جي زبان مان ڳالهه نڪري وئي. چي محبوبن فرمايو آ ته ڪافرن کي مارڻ ثواب آ. ڪافرن کي مارڻ ثواب آ. اڃا اهي لفظ زبان مان نڪتا ته حضرت ابو لبابه رضي الله تعالٰي عنه جي دل ۾ خيال آيو ته منهنجي پرينء ته فرمايو اها ڳالهه توهان وٽ امانت آ. هي ته مون کان امانت ۾ خيانت ٿي وئي آ. ڇا ڪيان؟ روئڻ لڳو پيارا دوستو اتان گهر موٽيو آ روئي ٿو زارو قطار روئي ٿو گهر واري پڇا ٿي ڪري ابولبابا ڇو ٿو روئين؟ جي مان پنهنجو الله ناراض ڪيو الله جو رسول ناراض ڪيو اهو چوي ٿي ان جي گهر واري چوڻ لڳي او ابو لبابه اسان جو محبوب ته ڪريم آ در تي وڃ ته توکي معافي ڏئي ڇڏيندو. تاڙيان ڪرڻ ڪري سبحان الله چئو او منهنجي پرين جا پروانو منهنجي محبوب رسول الله جو حضرت ابو لبابه صحابي منهنجي ڪريم جي مديني جي شهر ڏي روانو ٿيو آ. ڪيفيت نرالي آ، روئندو ٿو وڃي. مان محبوب جي ڳالهه ۾ امانت ۾ خيانت ڪئي آ. ڪريم رسي ويا، رب رسي ويو. ڪيئن محبوب پرچايان، ڪيئن پنهنجو رب پرچايان. روئندو پيو اچي. روئندي روئندي جڏهن مديني جي شهر ۾ پهتو آ. محبوب رسول الله جي صحابين حضرت ابو لبابه جي ڪيفيت ڏسي ڪري پريشان ٿي ويا. پيارا دوستو ابو لبابه هلندو هلندو مسجد نبويء ۾ آيا. مسجد نبويء ۾ اچي ڪري پنهنجي گهر واريء کي چيائين ته هن مسجد نبويء جي ٿنڀي سان مون کي رسي سان ٻڌي ڇڏ، جيستائين الله ۽ الله جو رسول راضي نه ٿئي، تيستائين هن ٿنڀي مان مان پاڻ کي نه ڇوڙائيندم. ڏاڍا ته سبحان الله چئو. چئو لڳي تنهنجي تار آ جن کي سائين دنيا ۾ اهي. جن کي ننڊ پئي اچي اهي ڀلي نه پڙهايو، جيڪي سجاڳ ويٺا هو چئو لڳي تنهنجي تار آ جن کي. دنيا ۾ اهي ديوانا. چئو لڳي تنهنجي تار آ جن کي. حضرت ابو لبابه قسم کنيو جيستائين الله ۽ الله جو رسول مون سان راضي نه ٿيندو، منهنجي توبه قبول نه ڪندا، تيستائين مان نه کائيندس نه پيئندس، نه تيستائين جيستائين منهنجو محبوب راضي ٿئي، رب راضي ٿئي، منهنجو پرين پاڻ پنهنجي هٿن سان رسو نه کوليندو، تيستائين مان نه کولرائيندس. او منهنجي پرين جا پروانو! حضرت ابو لبابه جي ڪيفيت کي ڏسي ڪري مديني جا ماڻهو پريشان ٿي ويا. ان جي ان انداز کي ڏسي ڪري، معافيء واري انداز کي ڏسي ڪري حيرانگيء ۾ اچي ويا. هڪڙو ڏينهن گذري ويو، حضرت ابو لبابه نه کاڌو نه پيتو، مسجد نبيء جي ٿنڀي سان ٻڌو رهيو. ٻه ڏينهن گذري ويا، زبان خشڪ ٿي وئي آ. پيارا دوستو! ٽي ڏينهن گذري ويا، اکيون ڏرا ڏيڻ لڳيون. چار ڏينهن گذري ويا، سڀ مديني جا ماڻهو حيران هڪ ٻئي سان ويهن، ادا ابو لبابه جو ڇا ٿيندو؟ سڀ دعائون گهرن، مولا ابو لبابه کي معاف فرماء، ان کان جيڪي غلطي ٿي آ، ان جي توبه قبول فرماء. پيارا دوستو! پنج ڏينهن گذري ويا، ڇهه ڏهاڙا گذري ويا، حضرت ابو لبابه کي بيهوشيء جا دورا پيا اچن. پيارا دوستو! ڇهه ڏهاڙا نه کاڌئين نه پيتئين. مسجد نبوي شريف ۾ ٿنڀي سان ٻڌل هو. منهنجي محبوب جا پروانو! ڇهه ڏينهن گذري ويا. سڄي مديني جا محبوب جا غلام پريشان. ان جي ان انداز کي ڏسي ڪري سڀ حيران. رب نٿو پرجي. دلبر نبي نه ٿو پرجي. او ستين ڇهه ڏينهن گذريا، هاڻي وري رات ٿي آ. منهنجا دلبر نبي، بي بي پاڪ ام سلمه محبوب جي پاڪ راڻي آ، ان جي گهر جو وارو هو. منهنجا دلبر نبي حضرت بي بي پاڪ ام سلمه جي گهر ۾ آرامي آ. رات جو ڪافي حصو گذري چڪو آ. منهنجا محبوب آرام مان اٿيا، ويهي ڪري منهنجا محبوب مرڪڻ لڳا. منهنجا محبوب مرڪڻ لڳا. حضرت بي بي پاڪ ام سلمه نهاري يا رسول الله! ڪڏهن اهڙو انداز مان اوهان جو ڪونه ڏٺو آ. او محبوب مرڪو پيا، منهنجو گهر توهان جي مرڪڻ سان روشن پيو ٿئي. ڏاڍيان ته سبحان الله چئو. او منهنجي پرينء جا پروانو! حضرت بي بي پاڪ ام سلمه عرض ٿي ڪري يا رسول الله! ائين ڪڏهن ڪو نه ڏٺو آ، رات جو اٿي ڪري ويو، وري اوهان مرڪڻ لڳائو، کلڻ لڳائو، او دلبر نبي! ان کلڻ جو راز ڪهڙو آ؟ منهنجي دلبر نبي فرمايو، او ام سلمه! مان کلان ان جي ڪري ٿو جيڪو مسجد نبويء ۾ منهنجو غلام ابو لبابه ڇهه ڏهاڙا ٿنڀي سان ٿي ويا اٿس ٻڌو پيو آ. الله تعاليٰ منهنجي غلام ابو لبابه جي توبه قبول ڪري ڇڏي آ، مان دلبر نبي ان تي مسڪرائي کلي پيو آهيان. منهنجي رب به معاف ڪري ڇڏيس، مان مصطفيٰ به معاف ڪري ڇڏيومانس. آڏيان ته سبحان الله چئو. حضرت بي بي پاڪ ام سلمه دروازي تي اچي ڪري آواز ٿي ڏي، ابو لبابه! توکي مبارڪ آ رب ڪريم تنهنجي توبه قبول ڪري ڇڏي آ. ابو لبابه! الله جو رسول توسان راضي ٿي ويو آ. پيارا دوستو! رات جو رات ۾ مديني جي ڳلين ۾ اعلان ٿي ويا، پوڙها پڪا نوجوان سڀ ڳلين ۾ نڪري آيا. ابو لبابه جي توبه قبول ٿي وئي آ. ابو لبابه سان رب راضي ٿي ويو آ. او محبوب راضي ٿي ويو آ. ان رات ۾ ماڻهن جا هجوم گڏ ٿي ويا. مسجد نبويء ۾ حضرت ابو لبابه کي مبارڪ ڏيڻ آيا. حضرت ابو لبابه کي ڇهه ڏهاڙا گذري ويا. نه کاڌو هو نه پيتو. جسم ۾ طاقت ڪونه هئي. رسي سان ٻڌو پيو. ماڻهو جيئن جو گڏ ٿيا، رسو کولڻ لڳا. ابو لبابه هڪل ڪئي، ان رستي ۾ هٿ نه وجهجو، مان قسم کنيو آ جيستائين رسول الله پاڻ نه کوليندو ته نه کولرائيندس، تيستائين اعتبار ڪو نه ايندو ته مون کي الله تعالي منهنجي توبه قبول ڪئي آ، رسول الله مون سان راضي ٿيو آ. پيارا دوستو صبح جي نماز جو ٽائيم ٿيو، حضور عليه الصلوة والسلام مسجد نبوي شريف ۾ آيا. ٿڪيلن واري سبحان الله ڇو ٿا ڪيو عاشقن واري سبحان الله منهنجا دلبر نبي آيا هاء هاء منظر به ته منظر هوندو جڏهن ابو لبابه سان پرين راضي ٿيا هوندا. اڃا ته سبحان الله چئو. اچين جي هيڪار مون سارينديس پرين، پيرين ڌريان پنبڻيون، هنڌ وڇايان وار، ساجن سڀ ڄمار، آئون ڳولي ٿي ته گذاريان. ابو لبابه جي لاء منهنجو دلبر نبي آيو، فرمايو، پري ٿيو ته مان ابو لبابه جو پاڻ پنهنجي هٿن سان رسو کوليان. حضرت ابو لبابه جي محبوب اڳتي ويجهو آيا. ابو لبابه جي نظر جڏهن آمنه جي لال جي چهري تي پئي آ. حضرت ابو لبابه کان ڇهن ڏينهن جي اڃ بک وسري وئي آ، ڄڻ جواني اچي وئي. منهنجي محبوب رسول الله جڏهن پاڻ رسو کوليو، رسو کلندو ويو، ابو لبابه مصطفيٰ جي قدمن تي آ. محبوب فرمايو، ڇهن ڏينهن کان منهنجو غلام اڃارو آ، پاڻي کڻي اچو مان مصطفيٰ هٿڙن سان پياريان. پاڻي کڻي اچو مان محبوب هٿڙن سان کارايان. واه ابو لبابه تنهنجا ڀاڳ ڀلا جو تون ڪريمن کي راضي ڪيئن ڪيو. الله تعالي قرآن ڪريم ۾ تڏهن فرمائيندو آهي ولو.